السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دے ہک ݙوہڑے نال تہاݙی خدمت اچ حاضر تھئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہک نینگر ہا فخریل ٻہوں، جیڑھا کہیں تے دھڄ نہ بݨیندا ہا۔ ہک نینگر ہا فخریل ٻہوں، جیڑھا کہیں تے دھڄ نہ بݨیندا ہا۔ ہس ٹنور مچھ تے وٹ رہندا، ݙینگے پٹکے روز ٻدھیندا ہا۔ رہندی گردن ہس 45 تے، ہتھے لمبڑی ݙانگ رکھیندا ہا۔ لڳے ایجھا عشق دا دھک شاکر، اڄ ہاں توں ہتھ نہ چیندا ہا۔ لڳے ایجھا عشق دا دھک شاکر، اڄ ہاں توں ہتھ نہ چیندا ہا۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔